دوري شلامة لكرة القدم لبلداتنا المسيحية داخل الوطن. هذه الفكرة التي انطلقت من مؤسسي مؤسسة شلامة وكذلك أعضاء مؤسسة شلامة. اليوم ها هنا في ختام الموسم الثالث بعد نسختين ناجحتين من الموسم الأول والثاني. اليوم نختم الموسم الثالث بتتويج فريق برطلة وشبابه الأبطال. هذا الدوري شمل أكثر من ثمان فرق من جميع بلداتنا المسيحية داخل الوطن العراق. تنافسوا فيما بينهم في كرة القدم المصغرة، وكانت الإثارة والندية والمنافسة جميلة داخل، والروح الرياضية هي الغطاء لهذا الدوري. نتمنى أن نعيد في المواسم المقبلة هذا الدوري الجميل، وأن يكون الهدف كما وضعناه هو المحبة والسلام والتعاون والاندماج والتعرف على عادات وتقاليد البلدات مع بعضها داخل هذا الوطن. شكرا لكل الداعمين والرعاة من جميع من دعم هذا الدوري، إن كانوا خارج الوطن أو داخل الوطن. كذلك نشكر كل من قام بالإشراف والتحكيم وكل من ساهم في إنجاح هذا الدوري. ܫܠܡܐ ܠܟܘܢ. طبعا ܐܕܝܘܡ ܐܝܬ ܗܘܐ ܠܢ احتفالية بمناسبة فريق ܕܒܪܛܠܐ ܕܫܩܠ ܠܗ بطولة ܫܠܡܐ المرة الثانية. طبعا ܐܢܐ الشاعر أثير نوح، ܥܒܕ ܠܢ ܙܡܪܬܐ ܒܗܕܝ مناسبة ܒܠܫܢܐ ܣܘܪܬ، ܕܦܐܫ ܟܐ عربون محبة وتقدير ܕܐ رياضيين ܕܝܕܢ ܒܒܪܛܠܐ الحاليين والسابقين. ܘܐܬܐ ܠܗ ܗܕܝ فكرة، لأنه ܒܪܛܠܐ دائما ܐܝܬ ܗܘܐ ܠܗ إنجازات، يمكن ܠܝܬ ܗܘܐ إمكانيات ܕܥܒܕܬ ܗܕܟ ܡܢܕܝ، ܦܕܐ ܡܘܦܪܝܢ إمكانيات. وطبعا ܡܫܘܪܟ ܠܢ ܒܓܘܗ، ܡܫܘܪܟ ܠܗ ܩܡ ܠܚܢܐ صديقنا العازف بسمان زهير، ܘܩܡ ܐܕܐ ܠܗ خالد متوكا، ܘܩܡ ܣܓܠܚ ܠܗ ܒاستوديو ܕܒܪܛܠܐ. وإن شاء الله دائما ܩܕܡܚ أعمال ܕܒܪܛܠܐ ܘܕܟܠܝܗܝ ܡܬܘ̈ܬܐ ܕܝܕܢ، ܘܗܘܝܐ ܒܪܝܟܬܐ ܕܟܠܝܗܝ ܣܘܪ̈ܝܐ. ܐܕܝܘܡ محتفل فريق شباب برطلة بإحراز بطولة شلامة الثالثة للمرة الثانية، طبعا على المرة الثانية بتاريخه. طبعا بطولة دوري شلامة ܟܡܩܝܡܐ ܠܗ مؤسسة شلامة ܕܐ ܡܬܘ̈ܬܐ ܣܘܪ̈ܝܐ ܟܠܝܗܝ، ܘܐܚܢܝ أحد فرق المشاركة بهذه البطولة، ܘܡܚܘܩܩ ܠܢ ܗܝ بطولة، ܘܕܐܟ ܕܚܙܝܟܘܢ ܐܕܝܘܡ محتفل ܠܢ ܐܚܢܝ فريق ܕܟܪܡܫ أيضا ܐܢܝ ܡܚܘܩܩܝܢ هذه بطولة ܡܢܢ، وحصل ܠܗ توزيع جوائز كمباراة تكريمية ܕܐ فريق بهذا إنجاز. طبعا ܐܕܝܘܡ ܟܐ محتفلܚ تكريم فريق شباب برطلة، ܘܡܢܕܝ ܕܡܚܙܝܬܘܢ ܠܗ ܐܕܝܘܡ ܗܕܐ دعم ܡܢ ܐܢܫ̈ܐ ܕܡܬܐ ܝܠܗ. ܚܙܝܟܘܢ إنه فنانين ܥܒܕܝܢ أغاني ܘܡܐ ܕܟܫܩܠܚ بطولة ܒܪܛܠܐ ܟܐ ܥܒܕܝ ܠܢ ܚܕ عمل ܚܠܝܐ، يعني ܠܐ ܒܬذكرܢ ܟܠܝܢ أشخاص، ܒܫܟܪܢ طبعا مقدمتين الشاعر أثير الشاعر، لأنه ܗܘ دائما ܟܬܒ ܡܢܕܝܢ̈ܐ ܕܒܪܛܠܐ. ܗܕܐ احتفال ܩܡ ܠܗ ܐܠܗ مؤسسات تابع ܠܥܕܬܐ، ܘܩܡܢ ܐܠܗ شباب ܕܒܪܛܠܐ ܐܢܝ ܡܙܘܝܢ̈ܐ ܡܢ ܓܒܝܢ، ܘܩܡܢ ܐܠܗ ܚܫܝܟܘܢ ܐܢܫ̈ܐ ܕܝܬܝܢ مشجعين ܘܓܢ ܓܘܠܐ ܕܒܪܛܠܝܐ، ܓܘܠܐ ܕتراث ܕܒܪܛܠܐ. طبعا بهذا احتفال ܐܚܢܝ ܕܥܐ ܠܢ ܟܠ مسؤولين ومؤسسات ورجال دين ورياضيين ܥܬܝܩ̈ܐ ܕܝܗ ܐܢܝ أصل ܕܩܡ ܠܢ ܐܚܢܝ ܒܬܪܝܢ. ܘܫܟܪܚ قناتكم موقرة ܕܥܒܕ ܠܗ ܗܕܐ لقاء ܚܠܝܐ ܕܡܡܛܐ ܠܗ ܕܟܠܗ ܐܬܪܐ.